السلام علیکم سنگت، میں تہاݙا بھرا شاہ سرائیکی تے یوٹیوب چینل سرائیکی جھوک بیرنگ۔ اڄ اساں تہاکوں ݙکھیندے پوری دکان دا ماحول، صبح صبح دی دکان کیویں ہے، کیا تھیا پئے، اساں آندے ہیں صفائی صفائی کریندے ہیں تے بہترین ایکوں بݨیندے ہیں۔ ول ہݨ میں پہلے صبح صبح اُتے دی صفائی کریندے ہیں، صفائی سٹارٹ کریندے ہیں۔ اس توں پہلے ساݙے یوٹیوب چینل مارو سبسکرائب تے بیل آئیکن آل پریس کرو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک آسانی نال پہنچ ونڄے۔ ݙیکھو، اور پوچا پئے، اے برش پئے، چا تے ویندے پئے ہیں۔ آپاں ݙوہاں چیزاں گھن گھندے ہیں، ول ویندے ہیں اُتے۔ ویندے پئے ہیں، حالی صبح صبح ایسے دکاناں بند ہن، لائٹ شائٹ بند تے چلیندے ہیں، اندھارا ہے اُتے فل۔ اے ݙیکھو، اے اُتے دا ماحول، کرسیاں شرسیاں پئین وے۔ او لائٹ چل ڳئی ہے۔ صفائی ٻہوں ہوئی پئی، گندی ہوئی پیا اُتوں حال۔ اے وی لائٹ چل ڳئی۔ او لائٹ چل ڳئی۔ ہݨ ݙیکھو ماحول۔ اتھاں صرف اساں فیملی ہال دے واسطے صرف ݙو کرسیاں۔ ہک اے ہے تے ہک او ہے، بس۔ ݙو کرسیاں، ݙو فیملی ٻہندن۔ کرسیاں اکٹھا کریندے ہیں، کرسیاں اکٹھا کر تے ول صفائی کریندے ہیں، کرسیاں لا ݙیندے ہک سائیڈ تے۔ صفائی۔ اتھاں کرسیاں نہیں پئین، کون چاہیے؟ کرسیاں وی چا ڳئے ویورز، چوری چا ڳئے کرسیاں۔ اتھاں پئین ویورز، کݙے ڳیاں، کوئی چا ڳئے چوری، کجھ ہے نہیں۔ پریشان نہ تھیوو، ایݙوں کٹھے کر تے رکھ ݙتے سے، اے پئے چن، کیونکہ صفائی کرے سو پریشان ݙیسے۔ صفائی شفائی کریندے ہیں ویورز، برش مریندے پئے ہیں۔ برش لیندے ہیں، پورے ہال دے وچ صفائی کریندے ہیں۔ بہت بہت ݙکھیسوں۔ ویورز، کمنٹ شمنٹ کیتا کرو، ساکوں سپورٹ کیتے کرو، تہاݙی وݙی مہربانی ہوسے۔ ویسے وی تساں لوگ محبتاں ونڈدے پیو ساݙے نال، ویوز ݙیندے پیو چنڳے، ماشاءاللہ۔ ویوز صحیح آندے پئن، لیکن ول وی تساں ساݙی مزید سپورٹ کرو۔ سبسکرائب کیتا کرو، لنک کیتے شیئر وی کر ݙتا کرو۔ اساں تہاکوں اچھے اچھے خاکے ݙیندے رہسوں۔ اساں گجرات دے وچ رہندے پئے، اساں گجرات دا تہاکوں پورا نظام ݙکھیسوں۔ تہاکوں کمنٹ کیتا کرو، تہاکوں گجرات دی کیڑھی جگہ ݙیکھݨی، تہاکوں اوہ جگہ وی ݙکھیسوں۔ کمنٹ دے وچ تساں ݙسایا کرو۔ اساں تہاکوں انشاءاللہ بہت جلد ہک خوشخبری تہاݙے واسطے اے ہے کہ اساں تہاکوں اتھاں دریائے چناب ݙکھیسوں۔ دریائے چناب نال ہی تھی ویندے، تہاکوں دریائے چناب ݙکھیسوں انشاءاللہ۔ ویورز، کچرا شچرا جھاڑو لڳ ڳئے، برش، کچرا جیڑھا کٹھا تھی ڳئے، ݙیکھ گھنو۔ کچرا کٹھا تھی ڳئے، لیکن حالی پھر وی دیر ہے۔ اے جیڑھے دانگ ہن نا، اے والے، اے جیڑھے نا، اے پوچا جیڑھا گلا کر تے اتھاں مریسوں، اے لہہ ویسی، وی آئی پی تھی ویسی، بہترین چمک آوݨ پئی۔ حالی ویندے جیڑھا کچرا جیڑھا کٹھا کر تے رکھیسوں، او شاپر چا آندے ہیں تے ول جیڑھا نا شاپر اچ پیسوں۔ تلے ویندے پئے۔ کچرا شچرا ویورز اتھوں والا غائب تھی ڳئے۔ چا کے تے ݙٹھے کݙے ڳیا۔ تے ہݨ ویندے ہیں کوئی گلا کرݨ ول جیڑھا نا اتھاں مریندے ول تہاکوں چمک ݙکھیسوں۔ ݙٹھے اے جگہ تے پاݨی لڳ ڳئے، چپ پوچا لڳ ڳئے۔ پہلے والے سے ہنے جگہ تے کوئی اتھاں کر جیڑھا نا۔ تہاݙے ݙٹھا پہلے دانگ اتھاں زیادہ ہن، اتھاں لڳ ڳئے۔ اتھاں ولا ہی مارنا دوبارہ۔ اتھاں پہلے پہلے مارے سے کیونکہ اتھاں دانگ جیڑھے لہہ ویسن۔ تے پکھا چلا رہے نے، پکھا کرنے سٹارٹ کر کے جگہ خشک تھی تے۔ او پکھا چل ڳئے۔ او پکھا لے کیسے چلائے، او بعد چلیسوں۔ اے پکھا چلدا۔ سارا مارے سے اور چمکدا پئے، کیویں چمک آندی پئی آ۔ وی آئی پی، آہا۔ ہݨ جیڑھے میں پکھا نال چلا ݙینداں۔ نہیں چلیا۔ او چل ڳئی۔ پکھا چل ڳیا، ہݨ خشک جلدی تھی سڳے۔ صفائی تھی ڳئی ہے مکمل۔ اڄ دا جو ݙیکھ لو۔ اے ہے وے، اے صفائی دے، اے وی آئی پی چمک پئی آ۔ اے ہے۔ وی آئی پی ڈیکوریشن چمک آ ڳئی ہے۔ تاں ویورز، ساکوں سپورٹ کیتی کرو، خاص طور تے اساکوں جیڑھا اساں تاں محنتاں کر کے ویڈیو بݨاندے ہاں۔ تے اساں مزدور بندے ہاں، مزدوری وی کریندے ہاں، تاں مہربانی کیتا کرو، ساکوں سپورٹ کیتا کرو، ساکوں ویوز ݙتا کرو، کمنٹ کیتا کرو اچھے اچھے۔ تے انشاءاللہ اساں تہاݙے کمنٹ دا اظہار وی کریسوں، اور تساں جیڑھا ساݙا کمنٹ بھیجو، اساں واپسی جواب وی ݙیسوں۔ تساں آکھو ساکوں فلانی چیز ݙیکھݨے گجرات دے وچ، او وی ݙکھیسوں، ہر چیز تہاکوں ݙکھیسوں۔ تساں کمنٹ کرو کیڑھی چیز تہاکوں گجرات دے وچ ݙیکھݨے، او تہاکوں ݙکھیسوں لازمی۔ تاں ہیں ویڈیو نال ݙیو ساکوں اجازت، خیر ہووے، ولا ملدوں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔